اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، بھائیو، اللہ تعالیٰ دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہوسو۔ میرے بھائیو اور دوستو، اڄ اساں آپ حضرات کوں ݙسیسوں جو دریائے سندھ اور دریائے چناب دے نال جیڑھے علاقے ہن، انہیں علاقیں دے اندر جیڑھا پاݨی ہے، بور دا پاݨی، نلکے دا پاݨی اور موٹر دا پاݨی، اتھاں کر کیویں ہے، تھوڑا ہے، زیادہ ہے، یا اتھاں کر کجھ لوگ پیٹر دے اتے، ایویں آکھو، پیٹر دے نال بور چلیندن۔ دریائے سندھ دے نال اگر پیٹر چلیندن، اتھاں کر ڈیزل جیڑھا ہے، تیل کتنا خرچ تھیندے؟ دریائے سندھ دے نال جیڑھے بندے پیٹر چلیندن، اتھاں کر جیڑھا ڈیزل ہے، کتنا خرچ تھیندے؟ ایندے کنے پہلے دوستیں کوں نماز دے احکام کتاب دے وچوں نماز دے جیڑھے شرائط ہن، او ݙسا ݙیوں جو نماز دیاں جیڑھیاں شرطاں ہن، پہلی جیڑھی شرط ہے، او ہے طہارت۔ ݙوجھی شرط جیڑھی ہے، او ہے ستر عورت۔ اور ستر عورت دے بعد استقبال قبلہ، وقت، نیت اور تکبیر تحریمہ۔ دوستو، بھائیو، اے شرطاں نماز کیتے ضروری ہن۔ اگر اے انہیں شرطیں دے وچوں ہک شرط انسان کنے، اوں بندے کنے گھٹ ہے، نماز نہیں ہووݨی اور نہیں تھیسی وی کوئی نہ۔ دوستو، بھائیو، تساں ساݙے نال ہو۔ اساں ہݨ آپ حضرات کوں اے ݙکھیسوں جو دریائے سندھ دے نال جیڑھا علاقہ ہے، اتھاں کر پاݨی جیڑھا ہے، او کیویں ہے۔ تے ݙو قسم دے بور اتھاں لڳے پن۔ ہک دے اتے جیڑھا پیٹر ہے، چلدا پئے بور دے اتے، اور ݙوجھا جیڑھا بور ہے، اتھاں کر چلدا پئے، اے موٹر چلدی پئی ہے، سولر والی موٹر۔ اتھاں کر تقریباً 12 پلیٹیں دے اتے سولر چلدا پئے۔ تے او اساں دوستیں کوں ݙکھیسوں، سولر والا جیڑھا بور ہے، او وی چلدا پئے، اور پیٹر والا جیڑھا بور ہے، او وی چلدا پئے۔ تساں ساݙے نال آؤ، اساں ہݨ آپ حضرات کوں ݙکھیندوں جو سولر والا جیڑھا بور ہے، او پاݨی کتنا ݙیندا پئے، تے پیٹر والا جیڑھا بور ہے، او پاݨی کتنا ݙیندا پئے۔ دوستو، بھائیو، ساݙے نال آؤ، اساں ہݨ آپ حضرات کوں ݙکھاؤں۔ بھائیو اور دوستو، اے دریائے سندھ دے نال بور ہے جیڑھا، اے چلدا پئے 12 پلیٹیں دے اتے۔ تے پہلے تہاکوں ویڈیو ݙکھائی ہم، اوندے اندر 16 پلیٹاں لڳیاں پیاں ہن۔ اتھاں کر جیڑھا بور ہے، او چلدا پیا ہا۔ تے ہݨ ݙیکھو، اتنا فرق ہے سندھ دریا دے نال اور چناب جیڑھا دریا ہے اوندے نال۔ اتھاں کر جیڑھا بور ہا، او 16 پلیٹیں دے اتے چلدا پیا ہا۔ اے جیڑھا بور ہے، اے چلدا پئے 12 پلیٹیں تے۔ تے پلیٹاں اتھاں کر 12 ہن، ایندے اتے بور چلدا پئے۔ بوریں دے، اے پلیٹیں دے وچوں جیڑھا کرنٹ ویندے، او ویندے پرو ہک مشین ہے، جنریٹر مشین ہے، اتھاں کر اتھوں کرنٹ ویندے، اتھاں کر کرنٹ دا جیڑھا ایہو ہے، کرنٹ دے نمبر ہن، یعنی کہ کرنٹ تھوڑا ہووے یا زیادہ ہووے، اتھاں کر او جنریٹر جیڑھا ہے، او ݙسا ݙیندے جو تہاݙا جیڑھا بور ہے، او اتنے نمبر دے اتے، اتنے وولٹ بجلی دے اتے چلسی۔ تے او جیڑھا جنریٹر ہے، او وی تہاکوں ݙکھاؤں، آؤ۔ تے جنریٹر جیڑھا ہے، او تہاکوں ݙکھیندوں۔ تساں دوستو ساݙے نال ہو۔ ہݨ او جنریٹر ݙیکھو، جنریٹر دے وچوں ولا بجلی دی تار ویندی ہے موٹر دے اندر، موٹر چلدی پئی ہے، او وی تہاکوں ݙکھیندوں۔ بھائیو، دوستو، اے جنریٹر والی مشین ہے۔ تے اے جیڑھی تار ہے، اے آندی پئی ہے اتوں پلیٹیں دے وچوں، تے اے ویندی پئی ہے ایں بٹن دے اندر۔ اگر مثال ہے، خدا نخواستہ اتھوں کرکیں کوں بجلی لڳ سڳدی ہے، اے جیڑھے بٹن ہن، اے تلے تھی ویندن، بند تھی ویندن۔ تے ایندے وچوں جیڑھی بجلی ہے، اے ویندی پئی ہے ہݨ ایݙے۔ ایݙے کر ونڄ تے اے نمبر چلدے کھڑے۔ ݙٹھے وے؟ اے 36 اعشاریہ یا 37.60 یا 33 یا 61۔ پلیٹیں دی بجلی اتھوں کر ویندی پئی ہے ایݙیں دو، ایݙیں کر ویندی ہے، ولا ایہا پلیٹیں والی بجلی اے کنورٹ تھیندی ہے اے بجلی دے اندر، ایندا کرنٹ جیڑھا ہے بجلی دے اندر کنورٹ تھی تے اے ہݨ تار ویندی پئی ہے اے بور دو، بور جیڑھا چلدا پئے، اے تار اݙاہیں کر ویندی پئی ہے، ایہا تار ویندی پئی ہے بور دو۔ ہݨ تساں دوست آؤ، اساں ہݨ بور جیڑھا ہے او ݙکھاؤں، ایݙے اتے پکھے وی لڳے پئے ہن تے دھوڑ شوڑ جیڑھی ہوندی ہے کڈھ گھندے۔ ہݨ دوستو آؤ، اساں ہݨ بور جیڑھا ہے چلدا پئے او تہاکوں ݙکھاؤں۔ میرے بھائیو، دوستو، اے تار ویندی پئی ہے، اے بور دو ویندی پئی ہے تار، تے موٹر اتھیں چلدی پئی ہے۔ تساں ݙیہدے پئے وے تار، تے تار دا ہک بورڈ، اے سوئچ، یعنی کہ ہک سوئچ بݨیا ہویا ہے۔ اے سوئچ ہے سائیں، اتھاؤں کر اساں اے کھلیندوں، سوئچ نکل آندے۔ تے اے تساں ݙیہدے پئے وے بجلی، اے موٹر۔ اے چلدی پئی ہے موٹر۔ تے ہیں موٹر دے اتے بندہ اگر چاہے چکی لا سڳدے اور ڈھیر چیزاں ہیں موٹر دے اتے چل سڳدن۔ لہذا اساں تے اتھاں کر جیڑھا ہے چلائی کھڑوں بور، بور دا جیڑھا پاݨی ہے، اے وی تہاکوں ݙکھاؤں جو اے دھنوال وی ہن، اے ویندے پئن تے جنگل اچ۔ کجھ لوگ ایہو جہے ہوندن جنہیں دے گھاہ بھونک نہیں ہوندے، او کیا کم کریندن؟ جنگل دے اندر چھیڑ چھڑیندن، اتھیں کر چردن ودے، شام کوں ولا گھر آ ویندن۔ تے اساں ہݨ بور دی جیڑھی، اے ہے سائیں بور دا پاݨی۔ ݙٹھے وے؟ پر او ٻیا ہک بور چلیا پئے وے، ݙٹھے وے؟ او چلیا پئے پیٹر دے اتے۔ لہذا تے ہݨ ٹائم تھیندا پئے تقریباً 11 منٹ، 11 تھیندی پئی ہے۔ تے جیڑھے ویلے 12 یا 12:30 یا 1 جیڑھے ویلے تھیسی، ایندی سپیڈ جیڑھی ہے ڈھیر تھی ویسی، سپیڈ زیادہ تھی ویسی ایں پاݨی دی۔ او پاݨی وی ݙیہدے پئے وے، اوندا پاݨی زیادہ ہے، لیکن 1، 1:30 وڄے اوندا جیڑھا پاݨی ہے او ڈھیر سارا تھی ویسی۔ تے بندہ اے بھر آئے، ڈیزل وی گھن آئے، 4 لیٹر گھن آئے ادھے وگھے کیتے۔ سوہݨا سائیں، کیا حال ہے؟ دوستو، ایہو فرق ہے وے۔ ہݨ تساں ݙٹھے اے جیڑھا پکھا لاتے، پہلے ویڈیو دے وچ ݙٹھے وے پکھا جیڑھا لاتا ہا دریائے چناب دے نال، او 25، یعنی کہ 25 فٹ تلے لاتا ہا۔ 25 فٹ پکھا جیڑھا ہے کھوہ دے وچ لاتا ہا۔ دریائے سندھ دے نال اے جیڑھا ساݙا علاقہ ہے، اے جیڑھا بور لاتے، اے تلے، اے انہاں کوں زمین دے اتے لاتے پیا۔ پہلے والا پکھا تہاکوں میں ݙکھائے، 30 فٹ، وݙی حد 25 توں 30 فٹ تھی سڳدے۔ او جیڑھا پکھا ہئی، او تلے لاتا ہا، کھوہ دے وچ ہا۔ کھوہ تساں ݙٹھا، کھوہ وی بݨیا کھڑا ہا، لیکن او جیڑھی موٹر ہے، او کھوہ دے وچ لاتھی ہئی 30 فٹ تلے۔ تے اتھاں کر 12 پلیٹیں تے ساݙا بور چلدا پیا، اتھاں کر چلدا پیا ہا 16 پلیٹیں تے۔ تے چار پلیٹاں یعنی کہ او ودھائی کھڑے ہن۔ بہترین نظام ہے۔ ہاں، بہترین کوکے دا نظام ہے۔ ہݨ تہاکوں ݙکھیندوں پیٹر نال جیڑھا بور چلدا پئے، تے ایندا پاݨی وی ڈھیر سارا ہے۔ اے جوان ودے پاݨی شاݨی لئی ودے، رڑھ پلیندا ودے۔ تے اے چلیا پئے وے پیٹر۔ پیٹر چلیا پئے، ݙسکدا وی پئے۔ تے ایندا جیڑھا پاݨی ہے، اے ہے وے۔ اے پاݨی ہے ایندا۔ اے سائیں پاݨی ہے۔ تساں سولر والا جیڑھا پاݨی ہے، او تساں ݙٹھے۔ ہݨ ݙیہدے پئے وے بیکو والا پاݨی۔ بیکو وی چلدی پئی ہے، پاݨی شاݨی ایندا وی ہے تے پاݨی ایندا زیادہ ہے۔ تہاکوں ݙکھیندے پیوں فرق دریائے چناب اور سندھ دا، تے ٻیا فرق تہاکوں ݙکھیندے پیوں تے سولر والا اور پیٹر والا۔ دریائے چناب اور سندھ دا جیڑھا فرق ہے، او ایہو کجھ ہی ہے جو جیڑھے علاقے دریائے سندھ دے نال ہن، انہیں دا جیڑھا پاݨی ہے، او ڈھیر سارا اچا ہے۔ دریائے چناب والے جیڑھے علاقے ہن، انہیں دا جیڑھا پاݨی ہے، او تلے، ڈھیر سارا تلے ہے۔ 30 فٹ تھی سڳدے، 25 فٹ تھی سڳدے، اتنا پاݨی ہے جیڑھا تلے ہے۔ سولر والا جیڑھا، سولر تے پیٹر والا جیڑھا فرق تہاکوں ݙکھائے سے، او ایہو کجھ فرق ہے جو اے سولر جیڑھا چلیا پئے، یعنی کہ ہک دفعہ بندہ خرچہ ورچہ کر تے او اپݨا پاݨی شاݨی لاوے، جیڑھا کجھ کرے۔ تے ایندے اتے خجل خواری ڈھیر ساری ہے۔ ڈیزل گھنو، ایندا بریک کھٹی کرو تے ایکوں ولا چلو۔ میرے دوستو، بھائیو، اڄ اساں اے ݙو فرق ݙسائے سے۔ تے دوستیں، بھراویں کوں اپیل ہے کہ ساݙا جیڑھا چینل ہے شاہد ولاگ 622، ایکوں سبسکرائب کریسو، اپݨی آل نوٹیفیکیشن وی آن رکھسو، تاکہ روزانہ دی جیڑھی ساݙی ویڈیو ہے، او آپ دوستیں تک آسانی دے نال پہنچ ونڄے۔ اور اللہ تبارک و تعالیٰ تہاکوں اور ساکوں ہک ݙوجھے دی مدد کرݨ دی توفیق عطا فرماوے۔ آمین، آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔